بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 4 ربیع الثانی، 8 ہے اڄ اکتوبر دی تاریخ تے 24 ہے اڄ اسوں۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ساݙے ملک دے ہک ممتاز دانشور ہن، کالم نگار وی ہن، سفرنامے لکھݨ دے وچ انہاں کوں مہارت حاصل ہے۔ شاید تساں ناں سݨیا ہووے، مستنصر حسین تارڑ۔ مستنصر حسین تارڑ ہک کتاب وچ لکھیندن کہ قیامت دے اتے تبصرہ آرائی تھیندی رہ ویندی ہے۔ قیامت کݙاں ہوسی، کینجھی ہوسی، کیا نشانیاں ہوندیاں، یہ ہے، وہ ہے۔ او آہدے کݙاہیں ایں پہلو دے اتے غور کیتے وے کہ تھی سڳدے قیامت آ چکی ہووے اور اساں اوندے بعد دوزخ وچ رہندے پئے ہوں۔ میں اڄ جیڑھی ویڈیو تہاکوں گھن کے ڄلدا پیاں، اینکوں غور نال سݨائے، توجہ نال سݨائے، چھیکڑ آپ فیصلہ کرائے کہ کیا مستنصر حسین تارڑ دی اے ڳالھ جیڑھی او ٹھیک تاں نہیں کہ واقعی قیامت آ چکی اور ہوندے بعد اساں دوزخ وچ رہندے پئے ہوں۔ ویڈیو دے نال رہسو، لیکن چینل کوں پہلے سبسکرائب کر گھنو۔ ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ ڳالھ ایویں ہے کہ بروہی برادری ہے سندھ دی، خیرپور اوندا ہک علاقہ ہے پیر جو ڳوٹھ۔ اوں علاقے دے وچ ہک شام کوں چنڳے بھلے بندے سمدن، روٹی پاݨی کھا کے سب کجھ نارمل ہوندے، اوکے ہوندے۔ سویرے اٹھدن تاں اوں گھر دے 13 بندے جیڑھے ہن او مر چکے ہوندن۔ علاقے دے وچ خوف و ہراس پھیل ویندے، دھاڑ دھاڑ مچ ویندی ہے۔ اے کیا تھی ڳئے؟ 13 بندے ہکے گھر دے مر ڳئے ہکے واری۔ ہک چھوہر انہاں دے وچوں بچ ویندی ہے، باقی جیڑھا سارے لوگ مر ویندن۔ پولیس آ ویندی ہے، اہل علاقہ آ ویندن، یہ وہ دھاڑ پٹاڑ، سوچ و وچار، کہیں دے من چ تے اے ڳالھ کائنی آئی تے بھئی تھیا کیا ہوسی۔ او پولیس دی پہلی جیڑھی ہئی او اے ہئی کہ انہیں کوئی زہریلا کھانا تاں نہیں کھادا۔ اچھا، ہیں نظریے دے نال انہیں سارے بندیاں دے پوسٹ مارٹم کروائے ڳئے۔ پوسٹ مارٹم رپورٹ تہاکوں پتہ ہے تھوڑا دیر دے بعد آندی ہے۔ دفن کفن تھی ڳئے، قل خوانیاں وغیرہ تھی ڳئے، سارا کجھ تھی ڳئے، لیکن ہک ٻہوں وݙا المیہ ہا۔ پورا علاقہ کیا، پورا ملک جیڑھا ہے حیران و پریشان ہا کہ 13 بندیاں دے اتے کیا گزری ہوسی کہ 13 بندے ایٹ اے ٹائم موئے ڳئے۔ پوسٹ مارٹم رپورٹ آ ڳئی ہے۔ جیڑھے ویلے پوسٹ مارٹم رپورٹ آئی ہے، اوندے وچ اے انکشاف تھئے کہ اے سارے بندے دے جسم دے وچ زہر دی موجودگی پائی ڳئی ہے، یعنی انہاں دے جسم وچ زہر ہا۔ ول پولیس کوں اندازہ تھئے کہ انہاں کوں کوئی زہریلا کھانا کھوایا ڳئے۔ پچھے جیڑھا ہے پولیس اپݨے مائنڈ کوں استعمال کریندے ہوئے کہ بھئی کھانا زہریلا تھی سڳدے، جیڑھا گھر دے سارے بندے کھادا ہوسی تے انہاں دی موت واقع تھی ڳئی ہے۔ اچھا بھئی، پچھ گچھ شروع کیتی نے، کائیں کنوں پچھݨا؟ گھر دے وچ بچ تاں اوہا ہک چھوہر ڳئی ہئی، اوں کنے پچھے نے، اے بھئی کیا مسئلہ ہے، کیا ڳالھ ہے؟ اوں چھوہر پولیس دے اڳوں تھوڑی جہی دیر دے وچ سارا حال احوال کھولے چا۔ اوں آکھیا ڳالھ ہے ایویں، اوں چھوہر دا ناں ہا شائستہ۔ اوندا ہک کزن ہے امیر بخش۔ امیر بخش تے شائستہ آپس دے وچ پیار کریندے ہن۔ انہاں دی شاید لائن ٹاکا فٹ تھیا کھڑا ہا۔ انہیں کوشش وی کیتی ہے کہیں بندے کوں آکھ چاکھ کر کے کہ ساݙی شادی تھی ونڄے۔ شادی دے واسطے شاید پیو ماء نہ ہن منیندے۔ انہیں جیڑھے ویلے انکار کیتے، انہیں پلاننگ کیتی ہے۔ امیر بخش زہر گھن کے چھوہر کوں آن ݙتی ہے۔ بھئی زہر جیڑھی ہے اٹے دے وچ ملا ݙے، انہیں ساریاں کوں کھوا ݙے، ساݙی شادی نہیں تھیوݨ ݙیندے۔ ایندے بعد جیڑھا ہے اساں شادی کر گھنسوں۔ اے میں اکثر آہدا رہ وینداں کہ مطلب پلان کریندے نے بندے، ولا ہوں کنے اڳوں کیا تھیسی، ایندے بارے کݙاہیں کوئی کائنی سوچیندے، کیونکہ اے کچے ذہن دے فیصلے ہوندن، اے ادھورے دماغ اس قسم دے فیصلے کریندن۔ ہݨ بھیانک دور تے اڳوں شروع تھیوݨے نا، جیڑھے ویلے تساں اے قدم اٹھا کھڑسو۔ خیر، اوں ݙسایا سی، میں روٹی پکائی ہے، اٹے دے وچ جیڑھا میں زہر ملائی ہے، انہیں ساریاں کوں کھوا ݙتی ہم، میں آپ روٹی کائنی کھادی۔ اوندے بعد او لڑکی کوں گرفتار کر گھدے نے۔ ولا عاشق ڈھولے کوں ڳولݨ پئے ڳن، امیر بخش صاحب وی ہتھیں آ ڳن۔ انہیں کنے جیڑھے ویلے پچھے نے، اوں آکھیا، ہا، میں زہر گھن ݙتی ہئی، اساکوں پرنیجݨ جو نہ ݙیندے ہن۔ اوں آکھیا سی، گھر تے ہن نالو نال، ہیسے ہی آپاں دے سوتر ملیر، رشتے دار ہوں۔ میں اپݨے چاچے تے اپݨے بھراویں کوں ہٹکیا ہا کہ بھئی انہیں دے گھر جے ونڄو تاں روٹی نہ کھوائے۔ پچھے جیڑھا ہے اوندے پیو کنے، اوندے بھراویں کنے جو پچھے نے، اوں آکھیا واقعی اساکوں روکیا۔ اساکوں ہوں ویلے ڳالھ سمجھ نہیں ہے کہ اے کیوں پیا آہدے، اساں ایویں روٹین دی ڳالھ سمجھی ڳیوں۔ لیکن اے ہے کہ انہیں پچھے خاموشی اختیار کیتی ہوسی۔ جیڑھے ویلے سویرے ݙٹھے نے سارے موئے پن، رات ساکوں ہی ہٹکیا سی، اتھاں روٹی نہیں کھاوݨی، انہیں دا دماغ ایں پاسے ونڄݨا تے چاہیدا ہا۔ لیکن اڳوں ہک پہاڑ جیݙی مصیبت ݙسدی کھڑی، سارے چھوہ مار تے ٻیٹھن، چپ چا کیتی ہے نا۔ ہݨ تساں اے ݙیکھو کہ ٻال جیڑھے ویلے ڄمدے، سب کنے زیادہ خوشی پیو ماء کوں ہوندی ہے۔ اے ٹرسٹ اور اعتماد والا رشتہ ہوندا ہے۔ اگر دھی بھیݨ پتر بھرا دے اتے اگر بندہ بھروسہ نہ کرے تے کیندے اتے کرے؟ ہݨ دھی ہے، گھر دے کم کریندی ہے، انہیں کݙاہیں ذہن دے وچ سوچا ہوسی کہ ساݙی سکی دھی، ساݙا خون، ساݙے اپݨے جسم دا حصہ، جگر دا ٹکڑا، ساکوں زہر رلا کے مار ݙیسی اپݨی خواہشات دے ہوٹے؟ لیکن اوں کیتے، اوندی خواہش ہئی، ہک مرضی ہئی، اونکوں پورا تھیوݨ دے وچ تساں رکاوٹ ہاوے، لہذا اوں اپݨی سمجھ مطابق فیصلہ کریندے ہوئے تہاکوں مار ݙتا ہے۔ ہݨ میں اکثر آہدا رہ وینداں، اے کچے ذہن دے فیصلے ہوندن، بے وقوفی ہوندی ہے۔ تساں شادی کرݨ چاہندے ہاوے، تہاکوں شادی نہ کرݨ ݙیندے ہن، او راضی کائنا ہن۔ تساں کوشش کرو ہا، انہیں کوں راضی کرو ہا، راضی نہ ہن پئے تھیندے۔ تساں ݙو دفعے تھی ونڄو ہا کہیں پاسے، تساں ݙو کہیں پاسے اوڈھر تھی ونڄو ہا۔ انہیں 13 بندیاں دا کیا قصور ہے جنہیں کوں مار رکھے وے تساں؟ اچھا، ہک منٹ واسطے اے وی سوچا ہووے کہ جیڑھے ویلے اے جیڑھا سانحہ تھی ویسی، اے بندے سارے مر ویسن، کوئی پچھسی گچھسی کائنا۔ اوندے بعد تساں شادی رچا کے تساں خوشحال زندگی گزریسو پئے۔ نہ ریاست ہے، نہ کوئی قانون ہے، نہ کوئی پچھ گچھ ہے، نہ تہاݙی برادری تساں کنے پچھسی، نہ تہاݙے سکے تساں کنے پچھسن کہ بدبختو تساں اے جیڑھا ستم جو ڈھا ݙتے خاندان دے اتے، ولا تہاکوں او ہک تھیوݨ ݙیسن؟ تساں جیل دیاں چکیاں پیہݨن، تہاݙی زندگی انشاءاللہ جیل دے وچ ڳلسی۔ میں تاں کݙاہیں وی ایں ڳالھ دی فیور وچ کائنمی کہ ایسے لوکیں دے ٹرائل تھیون، ایسے لوکیں دے وکیل رکھے ونڄن، انہیں دیاں فیساں بھریاں ونڄن، جیل دے وچ اے ݙو چار سال جیڑھے گزر، انہیں دے ٹکر پاݨی دا خرچہ ہی بھوڳیا ونڄے۔ پوسٹ مارٹم رپورٹ ݙسیندی پئی ہے، بندیاں کوں زہر ݙتی ڳئی ہے، بندے تہاݙے سامݨے ہن، 13 مر ڳئے ہن، انہیں دا کوئی ولی وارث کائنی۔ ایں عمل کوں اپریشیٹ کوئی کائنی پیا کریندا۔ کرݨ والا بندہ منہ نال آہدا ٻیٹھے، ہا میں اے مکالا ملیم۔ اوندے بعد کیا عدالتاں، کیا ٹرائل، کیا پیشاں تے کیا سسٹم۔ ݙیکھو، بعض اوقات انسان کوں خواہشات جیڑھے ہن نا، او اندھا کر ݙیندن۔ اے اندھے پن دی انتہا ہے۔ ہݨ تساں اے ݙیکھو، ہوں چھوہر شائستہ بروہی دے پنج بھرا، ترائے ہوندیاں بھیݨیں، چوتھی آپ تھی ڳئی، اماں، ابا، ترائے ٻئے شودے بھتریجے، کزن ہوندے، او جیڑھے ہن، او ہی رگڑے ڳئن۔ ایویں گھر آئے ٻیٹھے ہوندن بندے، بندہ آہدے آ یار کھانا کھا چا ساݙے کٹھے، انہیں شودیاں کھادے چا۔ 13 آدمی، انسان 13 جان کنوں چلے ڳئن۔ اے تیݙی عجیب خواہش ہے، اے تیݙی عجیب سوچ ہے۔ ہک منٹ واسطے خیال نہیں آیا کہ اے جیڑھا عمل ہے، اینکوں نہیں کرݨا چاہیدا۔ خواہش قربان نہ ہی تھی سڳدی۔ تیکوں اماں دا چہرہ، تیکوں چھوٹے چھوٹے معصوم بھراویں دا، بھیݨیں دا کوئی چیز یاد نہیں آئی۔ ہݨ مرݨ والیں دیاں عمراں جیڑھا او ݙسیندے پن، 4 سال کنوں گھن کے 20 سال دے درمیان ہن، یعنی معصوم ٻال ہن، چھوٹے چھوٹے۔ انہیں کوں تاں مار ݙتے، یک لخت مار ݙتے۔ 13 جنازے ہکے گھر وچ اٹھے ہوسن، تساں اندازہ تاں کرو کہ جیڑھا ݙکھ ہوسی۔ اگر پیو ماء کوں پتہ ہوندا کہ اے بدبخت ساݙے گھر ڄائی ہے، اے ݙیݨ جیڑھی ساݙے گھر کوں کھا ویسی، تے کیا خیال ہے او پہلے ایندا کوئی بندوبست کر نہ گھندے؟ ہݨ ٻہوں سارے لوگ آکھݨ پئے ویسن کہ سئیں ٻالیں دی مرضی دے خلاف ڳئے ہن، کیوں ڳئے ہن؟ زندگی تاں گزارݨی ہے، ہنے ہنے کوں ݙیوے نہ چا۔ تے میں تے ایں ڳالھ دی فیور نہیں کر سڳدا۔ نہ ہی ݙیندے ہن۔ اولاد کوں، ٻالیں کوں ولا وی مقدم رکھݨا چاہیدا ہے پیو ماء دی سوچ کوں، پیو ماء دی خواہش کوں۔ او میݙے کولھوں دے بندے نہیں، میݙے سامݨے نہیں ٻیٹھے، میں انہاں کنوں پچھ کے ایں سوال دا جواب گھناں کہ تساں رشتہ ݙتا کیوں نہ ہا؟ تھی سڳدے ہوندیاں کوئی وجوہات ہوون۔ پیو ماء آخر ایویں تے انکار نہیں کریندا۔ کوئی ریزن ہوسی، یا او چھوہر ٹھیک کائنا ہوسی، یا او چھوہر کمیندا کھاندا کائنا ہوسی۔ او اپݨی دھی دی بہتری سوچیندے پئے ہوسن۔ دھی کیا سوچے پیو ماء دے واسطے؟ موت۔ خوفناک ترین صورتحال ہے، جیڑھے ویلے کوئی آدمی خواہشات کوں مکمل کرݨ دے واسطے اینجھے بھیانک قدم اٹھاوݨ دے اتے تیار تھی ویندا ہے۔ اپݨے ٻالیں دے اتے نظر رکھو۔ انہیں ٻالیں دا عشق جو پروان چڑھدا پیا ہا، تہاݙی نظر اچ کائنا آیا ہا؟ ولا ڳالھ شادی تک پہنچی ہے، او شادی کرݨ چاہندے ہن، تساں تک ڳالھ پہنچی ہوسی بھئی اے ولنگ ہن شادی دے واسطے۔ تساں ہوں معاملے دا کوئی درمیانی رستہ کڈھ کراہیں، کوئی سوچ و وچار کر کراہیں، نگرانی کر کراہیں، اے جیڑھے ظلم کوں روک تاں سڳدے ہاوے۔ تھی ڳئے، اے دنیا دے واسطے عبرت دیاں ڳالھیں ہوئیاں، تہاکوں ݙسیندے ہی واسطے ہوں۔ اپݨے ٻالیں دے اتے نظر رکھو، انہیں دی نگہبانی کرو، او کیا کریندے پئن، انہیں دے شغل کیا ہن، انہیں دی مصروفیات کیا ہن۔ نہ تے ایویں ہک ݙیہاڑے شام کوں ٹکر کھا بسترے تے سمسو، سویرے تہاݙا جنازہ پڑھیندا کھڑا ہوسی۔ تے ہݨ میکوں سارے ݙسیسو کہ مستنصر حسین تارڑ کیا ٹھیک نہیں آکھیا؟ 4-4 سال دے ٻالیں نال زنا، مدرسیاں دے وچ زنا، مساجد دے وچ زنا، چھوٹیاں چھوٹیاں ڳالھیں دے اتے سر راہ، سر بازار لوگاں کوں قتل کر ݙیوݨ، لوگاں دے اعضاء کٹ کراہیں لوگاں کوں مار ݙیوݨ۔ اے دنیا ہے۔ میݙے خیال اچ مستنصر حسین تارڑ جیویں آکھے، قیامت آ چکی ہے اور اساں دوزخ اچ راہندے پیوں۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے، ساکوں نیک بݨݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔